لېكسىيىمىزنى باشلايمىز. ۋەتەنداش، بۈگۈن چىسلا 2023-يىل 2-ئاينىڭ 4-كۈنى، ھەپتىگە شەنبە. ئەندىكى ماۋزۇلار مۇنداق، ۋەتەنداشلار. بۇ ماۋزۇلىرىمىز ئەتىگەندە تەييارلىدۇق، كەچتە ئەمەلدىن قېلىۋاتىدۇ. بۇ چاتاق مانا مۇشۇنداق كېلىۋاتىدۇ بۈگۈن. ئىككى-ئۈچ كۈن ياغى. تېز خەۋەر. ئامېرىكا يۇقىرى قاتلام رەھبەرلىكى جۇڭگونىڭ جاسۇسلۇق شارىنى ئۇرۇپ چۈشۈرىدىغان ۋاقىت نۇقتىسىنى ئاشكارىلىدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 4-كۈنى دۇنيا ئاخبارات تورىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراي ئامېرىكا ھاۋا تەۋەلىكىگە ئۇچۇپ كىرگەن جۇڭگونىڭ جاسۇسلۇق شارىنى يەر يۈزىدىكى ئادەملەرگە زىيان يەتكۈزىدۇ دېگەن مەقسەتتە ئۇرۇپ چۈشۈرمىگەن ئىدى. بۇ قالدى، ئەمدى مەزمۇننى تەكرارلىمايمىز. تېز خەۋەر، يەنە بىر خەۋەر. جۇڭگونىڭ جاسۇسلۇق شارىنى ئامېرىكا ئېتىپ چۈشۈردى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 4-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋەنۋى تور بېتىنىڭ تېز خەۋىرى، 2-ئاينىڭ 4-كۈنى شەنبە چۈشتىن بۇرۇن ئامېرىكا ئەمەلدارلىرى مۇنداق ئېلان قىلدى. جۇڭگودىن كەلگەن جاسۇسلۇق شارى ئېتىپ چۈشۈرۈلدى. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت جو بايدېن جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا كۆتۈرۈلگەن جاسۇسلۇق شارى توغرىسىدىكى سادالار ھەققىدە ئىپادە بىلدۈردى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 4-كۈنى شاڭگاڭ، يەنى خوڭكوڭ 01 گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا كۆتۈرۈلگەن جۇڭگونىڭ جاسۇسلۇق شارى توغرىسىدىكى سادالار داۋاملىشىۋاتىدۇ. ئامېرىكا تەرەپ جۇڭگونىڭ بىر جاسۇسلۇق شارى ئامېرىكا ھاۋا تەۋەلىكىگە تاجاۋۇز قىلىپ كىردى، دېدى. بىراق جۇڭگو تەرەپ بۇ جاسۇسلۇق شارىنى ئەل ئارىسىدا ئىشلىتىدىغان ئۇچار كېمە، دېدى. پىرېزىدېنت جو بايدېن 2-ئاينىڭ 4-كۈنى مۇنداق كۆرسەتتى. ۋاشىنگتون بۇ جاسۇسلۇق شارىغا غەمخورلۇق قىلىدۇ. قوش تىرناق ئىچىدە. يەنى ۋاشىنگتون بۇ جاسۇسلۇق شارىغا غەمخورلۇق قىلىدۇ. ئەمدىلىكتە دۆلەت مەجلىسى ئىككى پارتىيە مەنسۇپلىرى غەزەپ بىلەن جۇڭگونىڭ جاسۇسلۇق شارىنى ئۇرۇپ چۈشۈرۈش كېرەك دېيىشتى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 4-كۈنى يۇلتۇزلۇق ئارال گېزىتىدە ئېلان قىلىندى. دۆلەت مەجلىسى ئەزاسى مارشا بلەكبورن، بۇ خانىم تەيۋەننى زىيارەت قىلغان خانىم، جوش خاۋلى قاتارلىق دۆلەت مەجلىسى ئەزالىرى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ جۇڭگونىڭ جاسۇسلۇق شارىنى ئېتىپ چۈشۈرۈشىنى تەلەپ قىلدى. كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ ئەزاسى سېناتور جىم رىچ مۇنداق دېدى: جۇڭگونىڭ جاسۇسلۇق تورى ئامېرىكىنىڭ ئىگىلىك ھوقۇقلۇق تېررىتورىيەگە تاجاۋۇز قىلدى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ جۇڭگونىڭ جاسۇسلۇق شارىنى دەرھال كۆزدىن يوقىتىشىنى تەلەپ قىلدى. دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى پاترىك دەييېر بۈگۈن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ يۇقىرى ھاۋا بوشلۇقى تەكشۈرگۈچى جاسۇسلۇق شارى ئامېرىكىنىڭ ھاۋا بوشلۇقىدىن ئۇچۇپ ئۆتتى. بۇ ئۇچۇپ ئۆتتى. بۇ خەلقئارا قانۇنلارغا خىلاپ. ئۇنىڭدىن باشقا يەنە سېناتور ماركو روبىيونىڭمۇ سۆزلىگەن سۆزى بارتى. باشتا تەييارلىغان لېكسىيەمدە قېلىپ قالدى. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. سېناتورلار، دۆلەت مەجلىسى ئەزالىرى ھەممىسى قوشۇلۇپ، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ جۇڭگونىڭ بۇ جاسۇسلۇق شارىنى ئۇرۇپ چۈشۈرۈشنى تەلەپ قىلىشى، مۇراجىئەت قىلىشى ئومۇميۈزلۈك ئەھۋال. ھازىر پۈتۈن ئامېرىكا خەلقى مۇشۇ جاسۇسلۇق شارى مەسىلىسى توغرىسىدا سۆز، پىكىر بايان قىلىۋاتىدۇ. پۈتۈن ئامېرىكا خەلقى بۇ ئىش بىلەن دەرغەزەپكە كەلگەن بىر پەيتتۇر، ۋەتەنداش.